رحمت پلا کو سلام شمع بز میں ہدایت پلا کو سلام شمع بز میں ہدایت پلا کو سلام جس کے
اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. يا إلهي ذكر پاک ہوا فاتحہ نویس محفل پاک صلاۃ والسلام پاکی والدہ الہی اللہ میں قبول و منظور فرما. مولا اس کے ادا کرنے میں جو غلطیاں کوتاہیاں قصداً یا صابر سرگردی محبوب پاک کا صدقہ معاف فرما. مولا فاتحہ خوانی پہ اپنی شان کریمی کے مطابق اجر عظیم عطا فرما. اجر ثواب حضور نبی کریم آقا و مولا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں کسبنا میں ہدیۃً تحفۃً پیش کرتے ہیں قبول و منظور فرما. آپ کے وسیلہ جلیلہ سے تمام انبیاء و مرسلین علیہ السلام کی روایت مقدسہ کو پیش کرتے ہیں قبول و منظور فرما. آقا علیہ السلام کے والدین کریمین آل بیت ازواج مطہرات پیغمبر پاک چار یار تمام صحابہ کرام کی روایت باقی پیش کرتے ہیں قبول و منظور فرما. 12 امام 14 معصومین شہیدان کربلا 7 سلطان الفقراء بالخصوص پیران پیر دستگیر جناب غوث پاک کی بارگاہ اقدس میں ہدیہ تحفۃً پیش کرتے ہیں.